مساء الورد، مساء الفل عليكم متابعين الورود أينما كنتم، أسعد الله أيامكم أوقاتكم بكل خير. جيتكم اليوم بتراكات قديفة خياطة كلش حلوة أو بسيطة جدا جميلة وموديلها جدا نازك، ما عليكم غير تختارون الموديل وتشتغلون عليها. طبعا شاهدوا الفيديو للنهاية، تراك أحلى من تراك، كلها قديفة كلها فصالات جدا نازكة وبسيطة وغير مكلفة، يعني ما راح تكلفكم كثير كثير من الشغل الموجود بيها. موديلاتها نازكة تفيد النساء والبنوتات والفتيات، كلها تفيدكم إن شاء الله، كلها راح تستفادون من عندها بعملكم. إذا أول مرة تشاهدون قناتي، عندي مجموعة كبيرة من التراكات راح أتركها لكم تحت بالتعليق المثبت، إن شاء الله يا رب تستفادون من عندها وإن شاء الله تفيدكم. مثل ما قلت لكم يا ريت وشاهدوا لي الفيديو للنهاية، أنتم تستفادون وأني أستفاد، يعني حتى يرتفع الفيديو ويشوفوه باقي المتابعين. إلى هنا أترككم بمشاهدة باقي الفيديو القصير، يا رب إن شاء الله مشاهدة ممتعة. أكيد إذا عجبكم الفيديو ما راح تبخلون علي بالإعجاب اللايك تحت الفيديو والاشتراك بالقناة إذا كنتم من المتابعين الجدد، وتفعيل الجرس ليصلكم كل جديد. تعليق صغير منكم هو أكبر حافز إلي لأستمر وأقدم لكم المزيد. أستودعكم الله وانتظروني غدا بفيديو جديد. مع السلامة متابعين الورود.